ተግባር በተጽበቅ ዝኾነ ተግባር ይዝግለጽ ምክንያቱም ከንቱ ቀደም ዘልኩ ተግባር ማለት የተሐሳስባ ነጸብራ ስለዝኾነ ጽበቅ ዝኾነ ተሐሳስባ ተልዩኻ ጽበቅ ዝኾነ ተግባር ይለሎ ማለት እዩ እንድሕር ሕማቅ ዝኾነ ወይ ከዓ ነገቲቭ ኣሉታዊ ዝኾነ ተሓሳስባ እንተሃልዩና ከዓ ብልከ እቲ ንፍፅሞት ንትግብሮ ነገር ብተግባር ንሰርሖ ነገር ሕማቕ ይኸውን ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ተግባርና ተተሓሳስባ ተላሊና ወይ ነፃፂልና ንሪኦ ነገር ኣይኮነን በዚ ክንገልፆ ንኽእል ኢና ስንርቦና ክንብል ከለና ማለት እዩ እዚ ሕማም እዚ ከም ዝፍለጥ ናፍቲ ኣመፃፅኡ ንእሽተይ መለስ ኢልና እንተርእና እዮም ኣብ ወርሒ ታህሳስ እዩ ጀሚሩ ኣብ ወርሒ ታህሳስ ኣብ ቻይና ከተማ ህዋ ናብ ዝተባሃለ ከተማ ከም ዝተጀመረ ድሕሪ ሓደ ወርሒ ውድብ ጥዕና ዓለም እዚ ሕማም እዚ ንዓለም ስጋኣት ከም ዝኾነ ከም ዝገለፆ ይፍለጥ እዩ ድሕሪ ኢሉ እውን ኣብ መጋቢት ውሽጢ መስለኒ ድሕሪ ሓደ ወርሒ ሒደት መዓልትታትን እቲ ሕማም ለበዳ ከም ዝኾነ ምእዋጁ ዝፍለጥ እዩ ከምኡ ውን ናብ ካልኦት ኩርናዓት ዓለም ከም ዝበፅሕ ከም ዝደረስ እቲ ድርጅት ገሊፁ እዩ ማለት እዩ እዚ ዘርእየና እንታይ እዩ እቲ ሕማም በጣም ተላባዲ በጣም ፈጣን ምኳን እዩ እዚ ክግለፅ ከሎ ኣፍቲ ማሕበረሰብ ዝፈጥሮ ኣፍቲ ሕብረተሰብ ዝፈጥሮ ናይ ስነልቦና ፀቕጢ ብልክዕ ምርኣይ ይከኣል ማለት እዩ እዚ ክንብል ከለና እቲ እዚ ስነልቦናዊ ፀቕጢ ብዝተፈላለየ መልክዕ ኣብቲ ሕብረተሰብ ወይ ከዓ ኣብቲ ማሕበረሰብ ክንሪኦ ንኽእል ኢና ማለት እዩ ንኣብነት ኣብ ግለሰባት ወይ ኣብ ውልቀ ሰባት እንታይ ዓይነት ፀቕጢ ይፈጥር ኢልና እንተሓሲብና ፍርሓትን ውጥረትን ይፈጥር ዝኽእል ስትረስ ወይ ከዓ ኣንዛይቲ ንብሎ ማለት እዩ እዚ ክንብል ከለና እንታይ እቲ ስትረስ ወይ ከዓ እቲ ጭንቂ ከምንታይ እዩ ዝምንጩ ተኢልና ንኣብነት ብዛዕባ ጥዕናናን ቤተሰብናን ክንጭነቕ ኣብ ጭንቀት ውሽጢ ኣብ ክራይሰስ ውሽጢ ንክናቱ ይገብረና ካሊእ ብዛዕባ ኢኮኖሚና ክንጭነቕ ይገብረና ኣሎ ማለት እዩ ምክንያቱ ፅባሕ እንታይ ከም ዝፍጠር ፅባሕ ናብ ገዛና ዲናእተዎ ክንበሃል እንታይ ሰሪሕና ከምናኣቱ እንታይ ንገዛ ክራይ ከም ንከፍል ምንም ዓይነት ርግፀኛ ኣብ ዘይኮንናሉ ሰዓት ናይ ኢኮኖሚ ፀቕጢ ወይ ከዓ እዚ ናይ ኢኮኖሚ ፀቕጢ ኣብ ስነ ልቦናዊ ቅልውላይ ንክፈጥር ይገብረሎ ማለት እዩ ካሊእ እዚ ሕማም እዚ ኣብ ሰባት ናይ ስነ ልቦና ምዝባዕ የምፅእ ንኣብነት እዚ ክንብል ከለና እንታይ እዩ ሰባት ብዝተጨነቁ ቁፅሪ ድቃስ ክስእኑ ይኽእሉ ኩሉ ግዜ ተደጋጋሚ ስለቲ ሽግር ስለቲ ሕማም ስለዝሓስቡ ናይ ድቃስ ናይ ዕረፍቲ ምስኣን ሬስትለስ ይኮኑ ማለት እዩ ካሊእኻ እቲ ሕማም ብተፈጥሩ በይንኻ ንክትከውን ስለዘግድድ ሰባት ብሕታውነት ክስምዖም ወይ ከዓ ሎንሊነስ ንብሎ ክስምዖም ይገብረሎ ማለት እዩ እዚ ከዓ ብሕታዊ ንድሕር ስምዐና ናበ ይወስድ ተልኪ ናብ ድብርቲ ይወስደና ሰባት ናብ ድብርቲ ናብ ዘይወፅዎ ሳይኮሎጂካል ክራይሲስ ይኣትዎ ወይ ከዓ ድብርቲ ይኣትዎ ኣለዎ ማለት እዩ ሰባት ኣብ ድብርቲ ኣብዛትሉ ሰዓት እዞም ሰባት እዚኣቶም እቲ ድብርቲ ባዕሉ ናበይ ወስዶም ማለት እዩ ሕዚ ኣብ ኣሜሪካ ገለ ሰባት ኣብ ድብርቲ ውሽጢ ክኣትዉ ከለዉ ዓርሶም ትለት ወይ ከዓ ሰልፍ ቫዮሌሽን ወይ ሱሳይድ ይፍፅሙ ማለት እዩ እዚ እቲ ዝኸፍአ ወይ ከዓ እቲ ዝዓበየ ውሳነ እዩ ኣብ ሂወትካ ክቡር ዝኾነ ሂወትካ ባዕልኻ ብባዕልኻ ፍቐድ ምጥፋእ ንውሳን ማለት ናይቲ ሕማም ክንደየ ናይ መጨነቕ ምኳኑ ብቐሊሉ ምግማት ይከኣል እዚ ጭንቂ ወይ ከዓ ኣብዚ ወጥሪ ውሽጢ ክኣትዉ ከለዉ እዞም ሰባት እዚኣቶም ናብ ዘይኮነ ወይ ከዓ ሪስክ ቢሄቨርስ ይኣትዉ ንኣብነት ሓደገኛ ንህወትና ሓደገኛ ዝኾነ እፃት ይጥቀሙ ሳብስታንስ ኣብዩ ዝገብሩ ማለት እዩ ይጥቀሙ ካሊእ
الحمام كم بتدرج جامي نتيز بخمسة نجار تلو إنها نحسب يزز تلو بسامنا إنها نحسب سلازز OCDs بحالالو أب سايكولوجي Obsession Compulsion Disorder مالتي بوزحي أب كرنا هزي مالتي يبتعين أب عالمي أتت بوزحي رأيت غم عينة همام زين تو مالتي تلو Contaminated ويكا بتي فيروس كتحزية بلوال تلو إيدون يحصو مالتي إيدون كساب زملت درس مالتي زين تايو خلي صرح من خي صرحو تي أتحساس بانسو كنت تحزيها كونتاميليت كتكوني خازي بلا تحساس بها تلو نعاي مروع مسلا زمت نعونا تيشن كتن وقادم من تاي قبرو تم صوت تلو إيدون يحصو مالتي لازي كفتا ملل سنسا نخيو سي قبرو مالتي زي غمدي عينة شجر مالتي قالي PTSD نورالو Post-Traumatic Stress Disorder بحالا لحد Classification ناي Psychological Disorder إنسون إذي تايمالت إيو سبات عبز حسات بتالي بتدقاقا من ميديا هم سمعوا كاب قبني أم زفاتوا عركم زفاتوا ولادي أم زفاتوا مرابيتهم حلافي أم كموت كلبتي فيروس تنقر نسو كل اللي بزي خاب حلينهم أي فحاقن كل جزي حاسو وسلان السوي سلان السو بتدا جامي نا امرؤم يمت ابز خون زي عينت كنتت اتوم سبات كاوو من انجلات يمكرو زي مستواس يمكرو جل تنجر بتنفطرو كاب حلينا فعق سلا زي يقول انتاي خون بتدا جامي يمت ندقنا قاب تدا جامي نخدون بسوي بورم تنجر نسونا امرؤم بلج انا لبز ما سألو جزي تلو نا يمدن قاس نجر يرئيو مالتي خمزة عينة قلة سباو ويكا أول كاوز خونس ناي سنو البونات أسعنا أسعنا تاتي حدر بيتا سب ترينا يغا بيتا سب كان الكلنا ناي قلة سب دمر وثيتي حكد تدميرنا إنا بيتا سب نهو سلازي أفتو بيتا سبون زي من رغيقا سرتين زي مخوان رجس أنيا زي مخوان يفتر نعمت حالة في الناس وصلوا في تبيت السد ولد دلو هكاي ولد دين دوك أم تاجرهم كم زتمرهم متاي كم زهرولهم متاي كم زخرنوهم تاجرهم جزا كم زخفلو جزا خري أزيك ما زخلو في تبيت السد لولاو يفتر زي مر رجع يفتر اللهم على تي أزيك نفت محبرة سووا لي سالعر مخنياتو يتسب تدميرو محاور سب سلازمة تفتح عز عينة انت نيزلو تسعين نيزلو مالتي وهم زي كنرو ينغل كورونا فيروس هزي بغل يلسينا زي المفلات ناي قدن ناي ايكونوميكس مهور مهانا يدل بغل يلو مرأي كالي يفسخته محز انتاي كم زلو عد استزامة تايزمسل منهم ناي ايكونوميك سقاس يلا عد مالت حارستاي عن مريتو ترغيو انت حاريسو نقادين تنقيدو تمهارين تتمهيرو حاكم ابسروه بطين بطينو انت حاكم كلتي خفال حبرة سب بتيز تسمارو اللو السراح نحرت اكتيفي لان حرزون كساسي هاجر كان حانت هاجر كتقوب انتخيل عبزي حز ساعات كل نقر سبت إلي زولو سلازي اتمنى قستي كابزوم استفال عليو نقادي حارستاي استفال عليو ناي اعطاو من جتات قبر قصب سبا يغل قبر انت حرزي ساو سيوخا نتما حبر سب اتمرتبيت كسور حلا يغل حكم الناح صور حلا يغل استفال عليو مسرة المعتات كبر غي غالي يترف انت حامين ولي ما رح نتكأر ولا يخل نخنياتو قبر زخف السبي اللي نهزي انتقوين انت قبر ردائي زرد برجيت ويم أكال انتلو بو ترحي خدو بوم زخل مالتي سلازي افتي هاجر زعبي ناي ايكونومي ناي محبرة وقلو لو يفتر الله مالتي كل نقر كافتو يتسف كافتو قلة سب جميرو كسافت هاجر كسافت العلي زتتح حازي قبتاني زي موزحتو تي كابيدا نوقف ندسر حزقتو يمر افتي مسمر افترقيا قيلا نري امبر وزحتو ناب افقزو يزرك سلم عالتي كالي اتي ترحي كام هاد بزح يغاري يبرقز هزون يرأي يوم زي تستاهولو نقرات اللو قل من محياشات اللو بسروان ازي اواجزي تتاقمنا خنا محايشون ودفيتون اتحمام ولا يقارز ولا يقوم كلام محايشون زي قبات
زغبق نغرات الله سلازي ازيكم ادل وين كان اوبورتونيتي ان هانت كامل زغبق نعملت صناعه اللي هو ونجن طبعا عارف كان خد كورونا راح يكون زكلها التي في هون زكلها لا الساعه التي في قمصه صناعه اللي هو من رغزني يكون كون مانيوم نجر ني اغزابير كحليفكا سيل كان زرابون اغزابير كان كنفصمهم ذهبنا تزازات له نساتهم دحر زي فصينا نحنا تطيعتينا هون باغزابير بحقهم مالتي زي تنبيرو زل اروج حبيبي زغنا نيت حساس بالوتي كمزنس انا تسفان قبر نرون لنا عينا قبل انها تتقال غير نيت حساس بالوتي كمسي له يحسن مالت قالتاون قالو مع التاوي صريحو قالو ويكأس دروز طور بعد بيت ويكأب بوراني زي السابزين نحرر بقزها اتوتو هايلو ولا يؤتونه أبصر قال زيرو زغزو أكل نحر زيالو هزكو دنيش أبسيلو أم لا قدي زغزو سبيل قولو وزيرو زغزو إيلن السبزي هزين تا يغووني بتعني بسنال بوناوين بيكون تعني أغوطرة تبتنكت سلازي نوم أنا كم حاغريتا زبلوبزي من الوقت ذكرت تغينو أفتي غمز عينت زلو تحتوي ناي نورو درجة زلو سبات تتخيلو فقط أن يتزغونو بعالتم كافت قزهارا يغن الناس وينكا أبدحنا درجة زلو سبات إيكونومي من الدقيقاف أبزي حز ساعة كان حدا أكل كوينا كان حدا حبا تسو كان حدا أكل كوينا إنا كان حسب زقبة زيتا مالت ديو هزي كورونا مالت بزحنا قرية تعزو زيح الساعة قنزب زلوم سبات نحدا عمت وينا بزح عمت خمزين ورهم نوايك سبسو وقلي منام كاتحون وقبلو زي مالت كا بتعم قيقاي أبزي حساعة حدا سب أب مغالي حميمو مالت حدا سب اقرو ويقيدو خمزة حميمة قرنين هنكو ترد لنا تزامات ايب تسب نسو انبحر حميمو اتي حز السبسب زل اكل زي قز زلو قز ونخاتو زي قبل زي قز زل اكل من المرقص أن يخوونا يخلل كان حدا حبرة السبينات حقا قزنا تدقا قفنا كلنا انتدحنا هنا سلتزيت الزحيز انتزيت تحيز وانتزي حميم هنا كلنا انتدحنا خلل مبار تحمام تلاغادي تلاغادي مالت تعمالتي هلونا يهلونا كلنا عايز اللاغادنا كانت حقا قز حدا أكل خنكوونا يقبأ أفزح الساعات مالتي